أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان ئۆزىدىن داۋام قىلىمىز. ئۇ سۇمۇ ئۇستاز ئابدۇلۋاھاب ئىبن خەللاپنىڭ ئىلمى ئۇسۇل پىقھى دېگەن مۇشۇ كىتابنىڭكى ئۆزىدىن ئەركانۇل قىياس دېگەن ئۆزى توختىغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن داۋام قىلىمىز ئىنشائاللا. ئەركانۇھۇ دەيدۇ. ئۇ نېمە؟ ئۇ قىياسنىڭ رۇكۇنلىرى. قىياسنىڭ رۇكۇنلىرى. بىز يۇقىرىدا رۇكنى ۋە شەرت دېگەن گەپلەرنى بىر قاتار ئازغىنە يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتكەنتۇق. رۇكنى دېگەننى ماھىيەتنىڭ ئىچىگە داخىل. ماھىيەتنىڭ ئىچىدىكى نەرسە رۇكنى. شەرت ماھىيەتكە لازىم، ئەمما ماھىيەتنىڭ ئۆزىدىن خارىج. مۇشۇنىڭغا ئوخشاش. ئەركانۇھۇ. ئۇ قىياسنىڭ رۇكۇنلىرى، پارچىلىرى. كل قياس يتكون من أركان أربعة. من أركان أربعة. ھەر قانداق قىياس شۇ تۆت گەۋدىدىن بىرىكىدۇ دەيدۇ. تۆت ئاساسىي قاتلامدىكى تۆت پارچىدىن بىرىكىدۇ. الأصل وهو ما ورد بحكمه نص ويسمى المقيس عليه والمحمول عليه والمشبه به. بىرىنچى پارچىسى ئەسلى، ئىككىنچىسى پەرئ، ئۈچىنچى ئەسل، ھۆكمۇل ئەسل، تۆتىنچى ئىللە. مۇشۇ تۆت گەۋدىدىن بىرىكىدىغان بولۇپ، بىرىنچى نېمە؟ ئەسل دەيدۇ. بۇ بولۇش قەتئىي لازىم. ئەسلىسىز بىر بىنانىڭكى ھۇلۇقسىز، ھۇلۇق قۇرۇلۇشسىز ئۇ بىنانى قالدىسىنى پۈتتەگىلى بولمىغان ئوخشاش، ئۇ ئەسلىسىزچۇ بىر قىياس قىلغىلى بولمايدۇ. نېمىگە قىياس قىلىنىدۇ؟ ئۇ پەرئىنى، ئەي، ئەسلىنى سوزۇپ قويىدىغان گەپتە، ئانىڭدىن كېيىن ئۇ ئەسلىنىڭكى ھۆكمىنى، ئەي، ئوتتۇرىدىكى ئورتاقلىقنى كۆرسىتىپ تۇرۇپ، ئەسلى بىلەن پەرئى ئارىلىقىدىكى ئورتاقلىقنى كۆرسىتىپ تۇرۇپ، ھە، مانىڭ تېپىلغان ئىللەت، بانا سەۋەب، بۇنىڭدىمۇ باركەن، ئەسلىدىكى بولغان ئىللەت ۋە پەرئىدىمۇ باركەن دەپ تۇرۇپ، ئانىڭدىن كېيىن شۇ ئەسلىدىكى بېرىلگەن ھۆكۈمنى، ئەسلىدە كەلگەن ھۆكۈمنىڭ ئۆزىنىچۇ پەرئىگىمۇ بېرىلىدىغان گەپ. ئەسلى دېگەن نېمە؟ ئەسلى دېگەن بىر نەرسە كەلدى، ئېنىڭ ھۆكمى ھەققىدە نەس كەلدى. كىتابى سۈننەتتە ئوچۇق، ئۇنىڭچۇ، ئۇ نېمە بار؟ ئۇنىڭ ھۆكمىدە نەس بار. ماۋۇ ھالال، ماۋۇ ھارام، بولىدۇ، بولمايدۇ دېگەندەك. مەسىلەن، بۇنىڭ ئۆزىنى، بۇ ئەسلىنى، ويسمى المقيس عليه والمحمول عليه والمشبه به. ۋە ئاتىلىدۇ ئەسلىنى مەقىسۇن ئەلەيھ دەپمۇ ئاتىلىدۇ. ئۇسۇل پىقھىدا مەقىسۇن ئەلەيھ. والمحمول عليه. ۋە بۇنىڭدا مەنتىق خىلدا، ياكى مەقىسۇن ئەلەيھ ۋە مەھمۇل ئەلەيھ دېيىلىدۇ دەيدۇ. مەسىلەن، مەھمۇل ئەلەيھ، ئېنىڭغا ھەملە قىلىنغان نەرسە، ئېنىڭغا يۈكلىنىدىغان، مۇنداقچە ئېيتقاندا، ئېنىڭغا يۈكلىنىدىغان نەرسە. ۋە مۇشەببەھۇن بىھ، بالاغىي قائىدىلەردە مۇشەببەھۇن بىھ دەپ ئاتىلىدۇ دەيدۇ. مەقىسۇن ئەلەيھ، مەھمۇلۇن ئەلەيھ، مۇشەببەھۇن بىھ دەپ ئاتىلىدىكەن. قايسى بولسا بولسۇن، ھەممىسى ئۆزىنىڭ ئىستىلاھى بويىچە ئاتايدىكەن. پەرئى دېگەن نېمە دېسە، بۇ تۆت گەۋدىنىڭ قىياستىنكى ئەركانلىرىنىڭ ئىككىنچى گەۋدىسى، ئىككىنچى پارچىسى نېمە؟ پەرئى. والفرع وهو ما لم يرد بحكمه نص ويراد تسويته بالأصل في حكمه ويسمى المقيس والمحمول عليه والمشبه. والمحمول بولۇشى كېرەك. نېمىشقا بۇنىڭغا ئەلەيھىنى كەلتۈردى يەنە؟ ئەي، ئەلەيھىدە بىراز نېمە بار. ھە، تاسامۇھ بار. ئىككىنچى گەۋدىسى پەرئى. ئۇ پەرئى دېگەن نېمىسى؟ ئۇنىڭ ھۆكمى نەس كەلمىدى. كىتابى سۈننەتتىن ھېچقانداق ئۇنىڭ بىر چوڭ بايانات يوق. ئەمما مەقسەت قىلىنىدۇ، بۇ پەرئىنىڭ ئۆزىنى باراۋەر قىلىشنى ئەسلىگە، ئېنىڭ ھۆكمىدە. بۇ پەرئى ئەسلىگىچۇ ھۆكۈمدە باراۋەر دەپ، باراۋەرلىكنى مەقسەت قىلىنىدۇ. بۇنى ئۆزىنى پەرئى دېيىلىدۇ دەيدۇ. ۋە بۇ پەرئىنى مەقىس، بۇنى قىياس قىلىنغۇچى، قاسە يەقىسۇنچۇ، مەقىس ئىسىم مەپئۇل. مەقىسۇن ئەسلىسى مەقيۇسۇن. مۇنداق كېلىدۇ-دە. بۇ سەرپ بابىغا بولغاندا بۇنى نېمە قىلىمىز؟ مورفولوگىيە بابىدا. مەقىس ئىسىم مەپئۇل، قىياس قىلىنغۇچى دېمەكچى دەيدۇ. ۋە مەھمۇل، ۋە ئۇنىڭچۇ ھەملە قىلىنىپ، ئاشۇنىڭ يۈكلەنگۈچى، شۇ پەرئىنى ئېلىپ، ئەسلىنىڭ ئۈستىگە، ئەسلىگە ھەملە قىلىنغۇچى. پەرئىنىڭ ئۆزىنى، يەنى ئېنىڭ ھەققىدە نەس كەلمىگەن نەرسىنىڭ ئۆزىنى، ئېنىڭ ھەققىدە نەس كەلگەن نەرسىنىڭ ئۈستىگە قويىمىز. قويۇپ، ئانىڭ ھۆكمىنى، ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگە بېرىلىدىغان گەپ. ۋەل مۇشەببەھ، ۋە ئۇنىڭچۇ ئوخشىتىلغۇچى. ئۇنداق بولغاندىكىن ئەسلى نېمە بولغان بولىدۇ؟ مۇشەببەھۇن بىھ بولىدۇ. بالاغىي قائىدىلەردە. مانا، مەقىس دەپ ئاتىلىدۇ، مەھمۇل دەپ ئاتىلىدۇ ۋە مۇشەببەھ دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ۋە ھۇكمۇل ئەسلى، وهو الحكم الشرعي الذي ورد به النص في الأصل، ويراد أن يكون حكما للفرع. ۋە ئەمدى ئۈچىنچى گەۋدە، ئۈچىنچى رۇكن نېمە دېسە، ئەسلىنىڭ ھۆكمى. ئۇ بولسا نېمە دېسە، بىر ئىلاھىي، بىر شەرئىي بىر ھۆكۈم بولغان بولۇپ، كەلگەندە ئېنىڭلەن نەس كەلگەندە ئەسلىدە زادى نەستە بار ئۇنىڭ ھۆكمى. ماۋۇ بولىدۇ، بولمايدۇ، دېگەندەك. مەسىلەن، ئەسلىدىچۇ ئېنىڭلەن ئۇ ھۆكۈم بىلەن، ھۆكۈم شەرئىي بىلەن نەس كەلگەن ئەسلىدە. مەقسەت قىلىنىدۇ، شۇنىكى بولغاي، بۇ ئەسلىدىكى ھۆكۈم، ئەمما پەرئىدىكى ھۆكۈمگىمۇ ھۆكۈم بولۇش، شۇنى مەقسەت قىلىنىدۇ. ئۈچىنچى رۇكۇن بولسا بۇ. قايسى؟ ھۆكمۇل ئەسلى. تۆتىنچى، ۋەل ئىللە. وهي الوصف الذي بني عليه حكم الأصل وبناء على وجوده في الفرع يسوى بالأصل في حكمه. تۆتىنچى رۇكنى قىياسنىڭ نېمە؟ ئىللەت. ئىللەت دېگەن ئۇ بىر سۈپەت. كى قۇرۇلىدۇ مۇشۇ ئىللەتنىڭ ئۈستىگە. يەنى سۈپەتتىن ئىبارەت مۇشۇ ئىللەتنىڭ ئۈستىگە قانداق قىلىندى؟ ئەسلى ھۆكۈمنى قۇرۇلدى. ئىللەت دېگەن ئۇ بىر ۋەسىپكە قۇرۇلدى، ئاي ۋەسىپنىڭ ئۈستىگە ئەسلىنىڭ ھۆكمىنى، ئاي ۋەسىپنىڭ ئۈستىگە قۇرۇلدى. مانا مانداق، مانداق سۈپەت بولغاچقا، مانا ھۆكۈم مانداق بولدى دېگەندەك. ئاي، قەيەردىكى ئىللەت بولسا، شۇ يەردە ھۆكۈم بولىدۇ. ئىللەت تېپىلمىغان يەردە ھۆكۈم تېپىلمايدۇ. دېمەك، ئاشۇ ۋەسىپتىن ئىبارەت ئىللەتنىڭ ئۈستىگە ئەسلىنىڭ ھۆكۈمى قۇرۇلغان. ئاشۇ ۋەسىپنىڭ بولغانلىقىغا قارىتا پەرئىدە، ئاشۇ سۈپەتنىڭكى بولغانلىقىغا قارىتا باراۋەر قىلىنىدۇ. ئۇ نېمىنى؟ ئۇ ئىللەتنى ياكى ئۇ پەرئىنى باراۋەر قىلىنىدۇ، پەرئىنى ئەسلىگە باراۋەر قىلىنىدۇ. نېمىگە دېگەندە، ئاشۇ ئەسلىنىڭ ھۆكمىگە. ئەسلىگە بۇ بېرىلگەن ھۆكۈمنىڭ ئۆزىنى پەرئىگىمۇ بېرىلىدۇ دەيدۇ. بۇنىڭ ئۆزى ئىللەت. دېمەك، قىياسنىڭ گەۋدىلىرى مۇشۇ تۆت. ئەسل، پەرئى، ھۆكمۇل ئەسل ۋە ئىللەت. مۇشۇنىڭ تەركىب تاپىدۇ دەيدۇ. بۇنىڭسىز قىياس مەۋجۇت بولمايدۇ. فشرب الخمر أصل لأنه ورد نص بحكمه وهو قوله تعالى: فاجتنبوه، الدال على تحريم شربه لعلة هي الإسكار. ونبيذ التمر فرع لأنه لم يرد نص بحكمه. وقد ساوى الخمر في أن كلا منهما مسكر، فسوي به في أن يحرم. والأشياء الستة: الذهب والفضة والبر والشعير والتمر والملح أصل، لأنه ورد النص بتحريم ربا الفضل والنسيئة فيها إذا بيع كل واحد منها بجنسه، لعلة هي أنها مقدرات مضبوط قدرها بالوزن أو الكيل مع اتحاد الجنس. والذرة والأرز والفول فرع، لأنه لم يرد نص بحكمها، وقد ساوت الأشياء الواردة بالنص في أنها مقدرات فسويت بها في حكمها حين المبادلة بجنسها. والعياذ بالله، ئەمما ھاراقنى ئىچىش، بۇ شۇربۇل خەمر ئەسلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى فاجتنبوه، ئۇزاق قېچىپ كېتىڭلار، تولىمۇ ئۇزاق تۇرۇڭلار، بۇ رىجس، تولىمۇ مەينەت، چىركىندى، مانا دەپ سۈپەتلىگەندە. شۇربۇل خەمر ئەسلى. چۈنكى كەلدىدە نەس بۇنىڭ ھۆكمىدە. قانداق بىر نەرسىنىڭ ھۆكمىدە نەس كەلگەن بولسا، ئەسلى بولىدۇ دېمەكچى بۇنىڭدىن. چۈنكى كەلدى نەس بۇنىڭ ھۆكمىگە، نەس كەلدى. ئۇ نەس قايسى بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ فاجتنبوه، إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون دېگەن ئايەت. فاجتنبوه، ھەممە يەردىن مۇنداق نەھى، مانا ما سۈرەتتىن كېلىدۇ. ئۇنداق قىلماڭلار دېگەندىن، بۇنىڭدىن تولىمۇ ئۇزاق تۇرۇڭلار، يىراق تۇرۇڭلار. قىلماڭلار ئەمەس، قىلىش ئەمەس، يېقىنمۇ كېلىپ قالماسلىق بۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا بۇيرۇۋاتىدۇ-دە. بۇ نەقەدەر چىركىن بىر نەرسىدىن كەلگىنى ئۇقتۇرىدۇ-دە بۇ ھاراقنىڭ. فاجتنبوه دېگەنلىكى. بولمىسا لا تشربوا دېسىمۇ دەيتتى. لېكىن ئۇ ئىچىشقا ئۇ ياق تۇرسۇن، يېقىنمۇ كېلىپ قالماڭلار بۇنىڭغا دەپ. بۇ فاجتنبوه دېگەن ئۇقتۇرغۇچىدە بۇ. ئۇ خەمرنىڭكى، ئۇ ھاراقنىڭ ئىچىشنىڭ ھاراملىقىنى ئۇقتۇرىدۇ بۇ فاجتنبوه. نېمە ئۈچۈن؟ بۇ بىر ئىللەتنىڭ جەھىتىدىن. ئۇ ئىللەت بولسىمۇ ئىسكار، مەست قىلىش دېگەن بىر خۇسۇس نېمە بار، بىر خىل چىركىندى، بىر خىل رەزىل بىر سۈپەت بولغاچقا. مۇشۇ سۈپەتنىڭ جەھىتىدىن بۇنىڭدىن ئۇزاق تۇرماق لازىم. بۇنىڭ نېمە؟ بۇ ئەسلى دەيدۇ. أم نبيذ التمر. مەسىلەن، خورما سۈيى. خورمىنىڭكى مۇنداق قىلىقى بىر خىل نېمىسى، نەبىز، سىركىسى. بۇ پەرئى. چۈنكى بۇنىڭ ھۆكمىدە ھېچقانداق قۇرئان ۋە ھەدىستىچۇ بىر نەس يا ئىجمادا نەس كەلمىدى. نەس كەلمىدى بۇ. ۋە چوقۇم باراۋەر بولدى. نېمە؟ بۇ نەبىز تەمر، خورما سىركىسى ھاراققا باراۋەر بولدى. قەيەردىن، قانداق بولۇپ، قاچان باراۋەر بولۇپ قالدى؟ شۇنىڭدىكى چوقۇم ھەر ئىككىلىسى، قايسى؟ خەمر ۋە نەبىز تەمر. ھەر بىر ئىككىسىدىن مەست قىلغۇچى. مەست قىلىش دېگەن بىر خىل چىركىندىلىك، بىر خىل يىرگىنىشلىك، بىر خىل ئىللەت، بىر خىل سۈپەت تېپىلىپ قېلىپ قالدى-دە. نېمىدە؟ ھاراقتا ھەم بۇ خورما سىركىسىدە ھەم. ئەگەر مەست قىلمىسا، ئۇ مەسىلە، ئۇنىڭ ئەھكام باشقا. مەست قىلىش دېگەن ئىللەت بۇ تېپىلىپ قالغاچقا، ھاراققا باراۋەر بولدى دەيدۇ. ئاشۇ مۇسكىر دېگەن نەرسىلەر بىلەن مۇسكىر باراۋەر قىلىندى. فسوي به في أن يحرم. باراۋەر قىلىندى ئاي نەبىز تەمرىنى ئاشۇ خەمرغا، شۇ نېمىدە، شۇنىڭدىكى ھارام بولغاي، ئاي نەبىز تەمرىمۇ ھارام دېيىشتە باراۋەر بولدى دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭ ھەققىدە نەس كەلگەن ئالتە نەرسە. ئالتۇن، كۈمۈش، بۇغداي، ئارپا، خورما، تۇزدىن ئىبارەت. بۇ ئەسلى. بۇ ئەسلى. چۈنكى نەس كەلدىدە، بۇ رىبال فەزل بولسۇن ۋە رىبال نەسىئە بولسۇن، بۇنىڭكى رىبال فەزل ۋە نەسىئە، مۇشۇ ئالتە خىل نەرسىلەر ھەققىدىچۇ، قاچان ئۇنىڭ ھەر بىرىنى ئۆز جىنسىغا، مەسىلەن، بۇغداينى بۇغدايغا سېتىپتۇ، ئېلىم سېتىم قىپتۇ. بىر ئىككى دېھقان، سىزگە ماۋۇ مەن بىر 50 كىلو بۇغداي بېرەي. سىز ماڭا بۇغدىيىڭىزدىن 50 كىلو بېرىڭ. سىزنىڭ مانا بۇغدىيىڭىزنىڭ سورتى بىراز ياخشىراق قىلىدۇ. ياخشىكى، مەن مۇشۇ بۇغداينىڭ سورتىدىن تېرەي دېگەنتىم دەپتۇ، مەسىلەن. شۇ مەقسەت تېگىشىپتۇ. بۇنىڭ مىقدارىمۇ ئوخشاشكەن. ئۇنىڭ چارەك كەمجەلىسىمۇ ئوخشاشكەن. ئۇ يەنە بەرىبىر بىر بۇغدايكەن، شۇ يىلنىڭ بۇغدىيىكەن. ئەمما بۇنىڭدىچۇ، بۇ تېگىشىپتۇ ئايداق، ئۇرۇقلۇقنى كۆزدە تۇتۇپ. قاچان سېتىلسا، ئۇنىڭدىن بولغان ھەر بىرىنى ئۆز جىنسىغا سېتىلسا، 50 كىلو بۇغداينى 50 كىلو بۇغدايغا، مۇشۇ ئۇرۇقلۇق بۇغدايغا بىز ساتساق، بىر نېمە قىلساق دەپ، ساتساق، ئېلىپ سېتىم قىلساق دەپتۇ. لِعِلَّةٍ هي أنها مقدرات مضبوط قدرها بالوزن أو الكيل مع اتحاد الجنس. بىر ئىللەتنىڭ جەھەتتىن، ئۇ ئىللەت، ئۇ ئىللەت بولسا، بۇ نېمە؟ بۇ بىر ھېلىقى مۇقەددەرات. ئۇ بىر ھېلىقى ئۆلچەنگەن نەرسە، ئۆلچىگىلى بولىدىغان ياكى چارەكتە ياكى مۇنداق جىڭ چارەك دەمدۇق ياكى نېمىدە بىر ئۆلچىگىلى بولىدىغان نەرسە ئىكەن. ئۇنىڭ قەدرى، ئۇنىڭ مىقدارى كونتروللۇق قىلىنغان نەرسە ئىكەن. ئۇنى جىڭ قويساق جىڭ بولىدىغان چارەك، ھېلىقى نېمىدە دادەن دېگەندەك مۇنداق بىر نەرسىلەردە، شىڭ دېگەندەك بىر نەرسىلەردە ئۇنى ئۆلچىسەك ئۇنىڭغىمۇ بولىدىغان. كونتروللۇق قىلغان ئۇنىڭ مىقدارىنى جىڭلاش بىلەن ياكى كەمجەلەش بىلەن. جىنسى بىر، ھەممىسى ئىككىلىسى، ئىككىلىسى بۇغداي بولمىسا، مەسىلەن. بۇمۇ بۇغداي، بۇمۇ بۇغداي. پەقەت ماۋۇ بىر سورتى باشقا بۇنىڭدىن. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا، بۇ مۇنداق بىر سېتىلغان ئىش بولۇپ قېلىپ قالسا دەيدۇ، ئېلىم سېتىم قىلغان ئىش بولۇپ قېلىپ قالسا، بۇ نەقمۇ نەق بولۇشى كېرەك. يەنىچۇ، ئۇنى تاپادىل بولماسلىقى كېرەك. بۇنىڭ ئۆزىدە نەس كەلدى، مەسىلەن. بۇنىڭ ئەگەر ئارتۇق بولۇپ قېلىپ قالسا ھەم بولمايدىغان. ھەرگىز ما 50 كىلو بۇغدايغا 51 كىلو بۇغداي ئالىمەن دېسە بولمايدۇ. ھەممىسى بۇلغىنىپ كېتىدۇ. نىجاسەتكە بۇلغانغاندەك بۇلغىنىپ كېتىدۇ. ۋە نەسى، نېمە؟ ھەم ئۇنىڭغا سىز مانى مەن ھازىر مەن بېرەي. سىز ئانى ماڭا قالدى بۇغداينى، سىزگە مەن ھازىر مەن 50 كىلو بۇغداي بېرەي. سىز ماڭا 50 كىلونى كېيىن بېرىڭ دېسە ھەم بولمايدىغان. بۇ ئاشۇ نەقمۇ نەق بولۇشى كېرەك. ھەم ئاشۇ نېمىدىچۇ مىقدارى ئەينەن بولۇشى كېرەك. ئۇ ۋاقىتتا مەسىلە يوق. بولمايدۇ يا ئارتۇق كەمدىن تاپادۇل بولۇپ قېلىپ قالسا ياكى يەدەن بىيەد قولمۇ قول بولماي نېسى بولۇپ قېلىپ قالسا، بۇ مۇشۇ تەھرىماتنىڭ قاتارىغا كىرىپ قېلىپ قالىدۇ. دېمەك، بۇ ئالتە نەرسە ئەسلى دېمەكچى ئەمدى بۇ. ئەسلى. والذرة والأرز والفول. مەسىلەن، قوناق، گۈرۈچ ۋە دادۇ دېگەندەك نەرسىلەر بۇ فەرئى بۇ. چۈنكى بۇلارنىڭ ھۆكمى ھەققىدە نەس كەلمىدى. ۋالا كىتابتا، قۇرئانى كەرىمدە، ۋالا سۈننەتتە، ۋالا ئىجمادا ھېچقانداق نېمىچۇ نەس كەلمىدى. بۇ پەرئى بولدى. ۋە چوقۇم باراۋەر بولدى بۇ ئۈچىلەنمۇ، قوناق، گۈرۈچ، دادۇ دېگەن نەرسىلەر. بۇ يۇقىرىدا مۇشۇ ھەقتە نەس كەلگەن مۇشۇ ئالتە نەرسىگە ئوخشاش بولۇپ قالدى. وقد ساوت الأشياء الواردة بالنص. نەستە كەلگەن مۇشۇ ئالتە نەرسىگىچۇ، مۇشۇ ئۈچىمۇ ئوخشاش بولۇپ قالدى. قىياس قىلىش ئارقىلىق. شۇنىڭدا ئوخشاش بولۇپ قالدىكى، چوقۇم بۇمۇ مۇقەددەرات، بۇنىمۇچۇ بۇ قوناق، گۈرۈچ، دادۇ، بۇ نەرسە مۇقەددەرات. ئۇنى ئۆلچىگىلى بولىدىغان نەرسە. جىڭغا جىڭلىغىلى بولىدىغان، ئۇنى كەمجەلىسەك كەمجەلىگىلى بولىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىن كېيىن، فسويت بها في حكمها حين المبادلة بجنسها. ئۇنداق بولغاندىن كېيىن باراۋەر قىلىندى بۇ ئۈچىنىمۇ ئۇنىڭ ھۆكمىدە. نېمىگە؟ ئېلىم-سېتىم قىلغان چاغلىدا ئۆز جىنسىغا، ئۆز جىنسىغا ئېلىم-سېتىم تېگىشكەن چاغلىدا باراۋەر قىلىندى. فسويت بها. باراۋەر قىلىندى بۇ ئۈچىنى ئاشۇ نېمىگە، يۇقىرىقى ئالتە نەرسىگە. ئۇنىڭ ھەققىدە نەس كەلگەن ئالتە نەرسىگە فسويت. ئۇنىڭ نائىب پائىلى، ئايۇ شۇ زۇررە، ئۇرز، پۇل. ئۇنىڭ قايتقان بولسا بها، ئەشيا سىتتە. باراۋەر قىلىندى بۇ ئۈچ نەرسىنى. ئۇنىڭ ھەققىدە نەس كەلمىگەن بۇ ئۈچ نەرسىنىڭ ئۆزىنى پەرئىنى، ئاشۇ ئەسلىگىكى ھېلىقى ئالتە نەرسىگىچۇ باراۋەر قىلىندى. ئۇنىڭ ئاشۇ ئالتە نەرسىنىڭ ھۆكمىدە. قاچان؟ ئۆز جىنسىغا تېگىشكەن چاغلاردا. مەسىلەن، مەيلى ئۇنىڭدا ئەمدى قوناق بولسىمۇ، گۈرۈچ، دادۇ بىر نەرسە بولسىمۇ، بۇنىڭ ئۆز جىنسىغا تېگىشىپ قېلىپ قالسا، تاپادۇل بولسا بولمايدۇ. ئارتۇق كەم بولۇپ قالسا بولمايدۇ. مىقدارى ئېنىق بولۇشى كېرەك. 50 كىلوغا 50 كىلو. يەنى نېسى بولۇپ قاپ قالسام بولمايدۇ دېمەكچىدە، يەدەن بىيەد بولۇشى كېرەك دېمەكچى دەيدۇ. أما الركنان الأولان من هذه الأركان الأربعة وهما الأصل والفرع، فهما واقعتان أو محلان أو أمران، أحدهما دل على حكمه نص والآخر لم يدل على حكمه نص، ويراد معرفة حكمه، ولا تشترط فيهما شروط سوى أن الأصل ثبت حكمه بنص، والفرع ياكى أن الأصل غەتتى، والفرع لم يثبت حكمه بنص ولا إجماع، ولا يوجد فارق يمنع من تساويهما في الحكم. ئەمما ئاۋۋالقى ئىككىسى، مۇشۇ تۆت گەۋدىدىن، قىياسنىڭ تۆت رۇكۇنلىرىدىن بولغان ئاۋۋالقى ئىككىسىكى، ئۇسىمۇ ئەسلى بىلەن پەرئى. بۇ ئىككىسى، ۋاقىئەتان ياكى ئەۋ مەھەللەن. بۇ ئىككىسى ئەمەلىي يۈز بېرىدىغان بىر ئىش ياكى، ئىككىسى بىر مەھەللەن، بىر باشقا مەسىلىلەر ئاشۇنىڭغا چۈشىدىغان، تۇرىدىغان بىر نەرسە. ئەۋ ئەمران، يا بۇ ئىككىسى ئىككى ئىش، ئىككىسىنىڭ بىرسى. ھەرگىز ئىككىسىنى بىر ئوخشاش دەپ قالماڭ، ئىككىسى ئىككى نەرسە. ئىككىسىنىڭ بىرسى، ئۇنىڭ ھۆكمىگە نەس كەلدى. يەنە بىرسىگىچۇ، ئۇنىڭ ھۆكمىدە نەس ئۇقتۇرمىدى. دېمەك، يەنە بىرسىگە نەس كەلمىدى. ئەسلىغا نەس كەلدى، يەنە بىرسىگىكى پەرئىغىچۇ، ئۇنىڭ پەرئىنىڭ توغرىدا، پەرئىنىڭ ھۆكمىگە نەس كەلمىدى. ئەمدى مەقسەت قىلىنىدۇ، پەرئىنىڭ ھۆكمىنى تونۇش مەقسەت قىلىنىدۇ. بۇنىڭ ھۆكمى نېمىدۇ دېگەن ئەھۋال چىقىدۇ. شۇڭا بۇ ئىككىسى، ئىككى ئورۇن، ئىككى ئىش، ئىككى ۋەقەلىك دەيدۇ. ھەرگىز ئەسلى ۋە پەرئى بىر ئوخشاش دەپ قالماڭ. بىرسىدە ئۇنىڭ ھەققىدە نەس كەلگەن، يەنە بىرسىدە ئۇنىڭ ھۆكمىچۇ نەس ھېچقانداق ئۇقتۇرمىغان دەيدۇ. ۋە شەرت قىلمايدۇ بۇ ئىككىسىدە. بۇ ئەسلى بىلەن پەرئىدە بىر شەرتلەرنى، نېمىدىن باشقا، شۇنىڭدىن باشقىكى ئەسلى ئۇنىڭ ھۆكمىنى نەس بىلەن سابىت بولغان، پەرئى ئۇنىڭ ھۆكمى نەس بىلەن ۋەلا ئىجما بىلەن سابىت بولمىغان دېگەندىن باشقا شەرت يوق. باشقا شەرت شەرت قىلمايدۇ. ۋە شەرت ۋە تېپىلمايدۇ. بىر شەرت ئاشۇ ئۇسۇل ئەمدى. ۋە تېپىلمىغان بولسا بىر پارىق. قىياس مەئەل پارىق دېگەن بىر گەپ بار. بىزنىڭ ئۇيغۇرچە قىياس مەئەل پاروق دەپ قويىدۇ. ئانداق ئەمەس، پاروق ئەمەس بۇ. قىياس مەئەل پارىق. بۇ ئۇنى بۇنىڭدىن، پەرئىنى ئەسلىگە قوشۇۋېتىشتىن پەرقلەندۈرۈپ قويىدىغان، ئايرىپ قويىدىغان. مەسىلەن، بۇ ئىللەتتە مۇشتەرەك بولماسلىقتىن ئىبارەت. مەسىلەن، بۇ ئەھۋالدا پەرقلەندۈرۈپ قويىدىغان بىر پارىق، ئىككىسىنى ئايرىۋاتىدىغان بىر ئايرىۋاتقۇچ تېپىلمىسا بولىدۇ. ئەگەر قاچانكى بۇ ئىككىسى ئارىسىدا بىر پارىق، بىر پەرقلەندۈرگۈچ بولۇپ قېلىپ قالسىچۇ، بۇ ئىككىسىنى ھۆكۈمدە باراۋەر قىلىشنى چەكلەپ قويغان بولىدۇ بۇ پەرقلەندۈرگۈچى. شۇڭا ئۇ بولمىسا بولىدۇ. ئېنىڭدىن باشقا بىر نەرسە شەرت قىلمايدۇ. پەقەتلا ئەسلىنىڭ ھۆكمى نەس بىلەن سابىت، پەرئىنىڭ ھۆكمى نەس بىلەن سابىت ئەمەس دېگەن مۇشۇ شەرتتىن باشقا شەرت شەرت قىلىنمايدۇ. ۋە بۇ ئەسلى بىلەن پەرئىنىڭكى ئىككىسىنىڭ ئارىسىنىڭ ھۆكمىدىچۇ باراۋەر بولۇشنى، باراۋەرلىكتىن ئىبارەت مۇشۇ باراۋەر بولۇشنى چەكلەپ قويىدىغان بىر پارىق تېپىلىپ قالمىسا بولىدۇ. ئەگەر پەرقلىنىپ قېلىپ قالدى، پەرق تېپىلىپ قېلىپ قالسىچۇ، ئۇنى قىياس قىلغىلى بولمايدۇ، ئۇ قىياس مەئەل پارىق بولىدۇ. خوش. وأما الركن الثالث وهو حكم الأصل، فتشترط لتعديته إلى الفرع شروط، لأنه ليس كل حكم شرعي ثبت بالنص في واقعة يصح أن يعد بواسطة القياس إلى واقعة أخرى، بل تشترط في الحكم الذي يعدى إلى الفروع بالقياس شروط. ئەمما ئۈچىنچى گەۋدە، ئۈچىنچى گەۋدە قايسى دېسە، ئۈچىنچى رۇكنى، ئۈچىنچى پارچىسى، ئاساسىي قاتلامدىكى پارچىلار ئەمدى بۇ. ھېلىقى شەرتكە ئوخشاش سىرتتىن كېلىپ قالغان ئەمەس. ئۆز ئىچىدىن بولغان، ماھىيەتنىڭ ئىچىدىكى بولغان نەرسە بۇ رۇكنى. ئۈچىنچى گەۋدىسى بولسا ئەسلى ھۆكمى. شەرت قىلىنىدۇ بۇ ئەسلىنىڭ ھۆكمىنىڭكى پەرئىگە ئۆتۈش ئۈچۈن، تەئەددى قىلىش ئۈچۈن. ئەسلىنىڭ ھۆكمىنىڭ پەرئىگە تەئەددى قىلىپ ئۆتۈش ئۈچۈن تۆۋەنكى شەرتلەر شەرت قىلىنىدۇ. چۈنكى يوق ياكى ئەمەس، ھەر قانداق شەرئىي ھۆكمىچۇ بىر نېمە ئەمەس. ھەر قانداق شەرئىي ھۆكمىكى نەسلەن سابىت بولغان ھەر قانداق ھۆكۈم بىردە بىر مەسىلىلەرنىڭ ئۆزىدە ئۇ قىياس ۋاسىتىسى بىلەن تەئەددى قىلىش دۇرۇس بولغاي ئانداق ئەمەس. يەنە بىر ۋەقەلىككە. قاچانكى بىر ۋەقەلىكتە نەسلەن سابىت بولغان شەرئىينىڭ ھۆكمى قىياس سەۋەبلىك، قىياس ۋاسىتىلىق يەنە بىر يېڭى تۇغۇلغان بىر مەسىلىلەرگە تەئەددى قىلىش، ئۇ ھەر قانداق شەرئىي ھۆكۈم نېمە ئەمەس، ھەر قانداق شەرئىي ھۆكۈمچۇ ئۇنىڭغا تەئەددى قىلالمايدۇ بىۋاسىتىلا. بەلكىم ئۇ ئەسلىدىكى ھۆكۈمنىڭكى قىياس ۋاسىتە بىلەن ئۇ پەرئىگە تەئەددى قىلىش ئۈچۈن بىر قانچە شەرتلەر شەرت قىلىنىدۇ. بەلكىم شەرت قىلىنىدۇ، بىر ھۆكۈمدىكى تەئەددى قىلىنىدۇ، ئۆتكۈزۈلىدۇ، يۈرگۈزۈلىدۇ. ئۇ ھۆكۈمنى پەرئىگە ئۆتكۈزۈلىدىغان ھۆكۈمدىچۇ قىياس بىلەن پەرئىگە تەئەددى قىلىش ئۈچۈن، ئۆتكۈزۈلۈش ئۈچۈن بۇنىڭدىچۇ بىر قانچە شەرتلەرنى شەرت قىلىنىدۇ. بەل تۇشتەرەتۇ فىل ھۇكمى لەزى يۇئەددا ئىلەل پەرئى بىل قىياسى شۇرۇتۇن. بۇ شۇرۇتنىڭ تۇشتەرەتۇنىڭ نائىب پائىلى. بىر قانچە شەرتلەر شەرت قىلىنىدۇ. بىرىنچى، ئەل ئەۋۋەلۇ ئەن يەكۇنە ھۇكمەن شەرئىيەن سەبەتە بىن نەسسى. فأما الحكم الشرعي العملي الذي ثبت بالإجماع ففي تعديته بواسطة القياس رأيان. أحدهما أنه لا يصح تعديته، وهذا هو الذي أرجحه، لأن الإجماع كما هو مقرر لا يلتزم فيه أن يذكر مع الحكم المجمع عليه مستنده، ومن غير ذكر المستند لا سبيل إلى إدراك علة الحكم، فلا يمكن القياس على الحكم المجمع عليه، وهذا على فرض وجود حكم أجمع عليه بمعنى الإجماع في اصطلاح الأصوليين. وثانيهما أنه يصح تعديته، قال الشوكاني، وهذا أصح القولين. وأما الحكم الشرعي الذي ثبت بالقياس فلا يصح تعديته أصلا، لأن الفرع إن كان يساوي ما ثبت فيه الحكم بالقياس في العلة، فهو يساوي واقعة النص في نفس العلة، ويكون الحكم المعدى بالقياس هو حكم النص، وإن كان لا يساويه في العلة فلا يصح أن يساويه في الحكم، وعلى هذا لا يصح أن يقال حرم نبيذ التفاح قياسا على نبيذ التمر الثابت حكمه بالقياس على الخمر. لأن نبيذ التفاح إن كان يساوي نبيذ التمر في الإسكار فهو يساوي الخمر، ويكون تحريمه بالقياس على الخمر لا على نبيذ التمر، وإن كان لا يساويه في الإسكار فلا يساويه في التحريم. خوش. وأما الركن الثالث. ئۈچىنچى رۇكنى، ئۈچىنچى گەۋدە، ئۇ نېمە دېسە، ئەسلىنىڭ ھۆكمى. ھە، بۇ نېمە تۈگىدىمۇ؟ ئەسلىنىڭكى رۇكنى سالىس نېمە؟ ئەسلى ھۆكۈم شۇ ئەمدى. بۇنىڭدا بىر قانچە شەرت شەرت قىلىنىدۇ دېدى. بىرىنچى شەرت نېمە؟ بىرىنچى شەرت بۇ خىل نېمە؟ شەرئىي ھۆكۈم بولۇشى كېرەك. بۇ خىل شەرت، بۇ ئەسلى ھۆكۈم، ئەسلىنىڭ ھۆكمى شەرئىي بىر ئەمەلىي نەسلەن سابىت بولغان كىتابى سۈننەتتە ۋە ئىجمادا رەسمىي قەيت قىلىنغان، سابىت بولغان، ئەمەلىي، شەرئىي مانداق ھۆكۈم بولۇشى كېرەك ئۇ. ئەسلى ھۆكۈمنىڭ شەرتى شەرئەن بىر ھۆكۈم بولۇشى كېرەككى، ئەمەلىي، مۇكەللەپنىڭكى جاۋارىھ ئەزالىرىغا ئالاقىدار، مۇكەللەپنىڭ ئەفئال ئەمالىغا ئالاقىدار ئەمەلىي مانا شەرئىي ھۆكۈم بولۇشى كېرەك. نەسلەن سابىت بولغان بولۇشى كېرەك. ۋە ئەمما شەرئىي ھۆكۈمكى ئەمەلىي، ئەمما ئۇ ئىجما بىلەن سابىت بوپتۇ. نەسلەن ئەمەس، كىتابى سۈننەت بىلەن ئەمەس، مۇجتەھىد ئۆلىمالارنىڭ يۇقىرىقى دېگەندەك نېمە بىلەنچۇ، ئىجما بىلەن سابىت بوپتۇ. مانداق سابىت بولغان ئەمەلىي شەرئىي ھۆكۈم بولسىچۇ، ئۇنىڭ تەئەددى قىلىشىدا، ئۇ ھۆكۈمنىڭكى تەئەددى قىلىشىدا، قىياس ۋاسىتىلىق تەئەددى قىلىشىچۇ ئىككى خىل كۆز قاراش بار دەيدۇ. يەنە بىر ئەمەلىي بىر ھۆكۈم باركەن. ئۇ ئىجما بىلەن سابىت بوپتۇ. ئۇ قۇرئان يا ھەدىس بىلەن ئەمەس، ئىجما بىلەن سابىت بوپتۇ. ھەم ئىجما بىلەن سابىت بولغان ھۆكۈمنىڭ ئۆزىمۇ قىياس ۋاسىتىلىق يەنە بىر پەرئىي مەسىلىگە تەئەددى قىلامدۇ، قىلمامدۇ دېگەندە ئىككى خىل كۆز قاراش بار دەيدۇ. ئۇنىڭ بىرىنچى، ئۇ تەئەددى قىلمايدۇ دەيدۇ. ئىجما بىلەن سابىت بولغان بۇ شەرئىي ھۆكۈم، بۇ تەئەددى قىلمايدۇ. ئۇنىڭ ھۆكمى پەرئىگە يۈرمەيدۇ، ئۆتمەيدۇ دەپتۇ. بۇنى مەن ناھايىتى تەرجىھ قىلىمەن دەيدۇ بۇ كىم؟ ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ. ۋە مەنچە مۇشۇنداق زادى. بۇ ئىجما بىلەن سابىت بولغان ھۆكۈم قىياس ئارقىلىق، يەنە بىر پەرئىغا تەئەددى قىلمايدۇ، ئۆتمەيدۇ، يۈرمەيدۇ دېگەن مۇشۇ پىكىرنى مەن تەرجىھ قىلىمەن. مەن شۇ تەرەپتە دەپتۇ. چۈنكى ئىجما دېگەن ئۇ مۇقەررەر گەپكى، لازىم كەلمەيدۇ بۇ ئىجمادا. ئېنىڭغا ئىجما قىلىنغان ھۆكۈم بىلەن ئۇنىڭ دەلىل مۇستەنەدلىرى تىلغا ئېلىنىش لازىم ئەمەس. ئىجما دېگەنلىكنىڭ ئۆزى بۇنىڭ مۇستەنەداتلىرىچۇ، بۇنىڭ دەلىل پاكىتلىرى، ھۆججەتلىرى، ئىجما قىلىنغان ھۆكۈم بىلەن بىللە مۇستەنەداتلىرى تىلغا ئېلىش، زىكىر قىلىنىش لازىم ئەمەس. مۇستەنەداتلىرى كەلمەيدۇ ئۇ يەردە. كېلىش لازىم ئەمەس. ئۇنىڭ مۇستەنەداتلىرىنى تىلغا ئالماستىن، بۇ ھۆكۈمنىڭ ئىللىتىنى بىلىشكە ھېچقانداق يول يوق، دەيدۇ. بىر نەرسىنى ئىجما قىلدى دېگەن گەپ، ئۇنىڭكى، ئىجمانىڭ ھۆكمى بىر پەرئىغا تاجاۋۇز قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە بۇنىڭ مۇستەنەداتلىرىسىز، ئۇنىڭ دەلىل، بۇرھان، ھۆججەتلىرىنىچۇ تىلغا ئالماستىن، ئۇنىڭ ھۆججەتلىرىسىز بۇ ھۆكمى پەرئىغا تەئەددى قىلىپ قالدى دېگەندىن ئىبارەت بولۇپ قېلىپ قالىدۇ. نورمالدا ئىجما قىلىنغان مەسىلىلەرنىڭ ھۆكمىگىچۇ ئۇنىڭ مۇستەنەدات، ئۇنىڭ ھۆججەت بۇرھانلىرى تىلغا ئېلىش لازىم ئەمەس، كېلىش لازىم ئەمەس. ئۇ كەلمىگەندىن كېيىن بۇ ھۆكۈمنىڭكى ئىللىتىنى بىلىشقا يول يوق بولۇپ قالغان بولىدۇ. ئۇ ۋاقىتچۇ مۇمكىن بولمايدۇ قىياس قىلىش. ئېنىڭغا ئىجما يولى ئارقىلىق، ئېنىڭغا ئىجما قىلىنغان مەسىلىنىڭ ھۆكمىگە قىياس قىلىش دۇرۇس ئەمەس، دەيدۇ. بۇ قاچان دېسە، وهذا على فرض وجود حكم، وهذا على فرض وجود حكم أجمع عليه بمعنى الإجماع في اصطلاح الأصوليين. بۇ قاچان دېسە، بىر ھۆكۈمنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى بىر تەخمىن قىلىش ئۈستىدە، تەخمىن قىلغان چاغدا، كى ئىجما قىلىندى، ئاش ھۆكۈمگە ئىجما مەنىسى بىلەن ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى، ئۆرپىدىكى، ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى ئىجما مەنىسى بىلەن ئېنىڭغا ئىجما قىلىنغان بىر ھۆكۈمنىڭ مەۋجۇتلۇقىنى پەرەز قىلىنىپ، شۇنى تەخمىن قىلىنىپ قالغان چاغنىڭ ئۆزىدە قانداق قىلغىلى بولمايدۇ؟ بۇنىڭغا ئىجما قىلىنغان ھۆكۈمگىچۇ قىياس قىلىش مۇمكىن ئەمەس، دەپتۇ. بۇ ئاشۇ نەسلەن سابىت بولغان ھۆكۈم بولسا، ئېنىڭ ھۆكمى تەئەددى قىلىدۇ. كىتاب سۈننەت بىلەن سابىت بولغان نەرسىنىڭ ھۆكمى پەرئىگە تەئەددى قىلىدۇ. ئەمما نېمىلەرنى ئىجما بىلەن سابىت بولغاننىڭ ھۆكمىچۇ تەئەددى قىلمايدۇ پەرئىگە دەيدۇ. وثانيهما أنه يصح تعديته، قال الشوكاني وهذا أصح القولين دەيدۇ. بۇ ئىككى خىل كۆز قاراشنىڭ ئىككىنچىسى چوقۇم بۇ، ئۇ نېمىنىڭكى، ئۇ ئەسلىنىڭكى ياكى ئۇ ئىجما بىلەن سابىت بولغان ھۆكۈمنىڭكى ئۇ پەرئىغا ئۆتۈشى، تەئدىيەت قىلىشى دۇرۇس دەپتۇ. بۇنى ئىمام شەۋكانى مانا دېگەن دەپتۇ. بۇ بولسا ئىككى قەۋلنىڭكى ئەڭ دۇرۇس، ئىككى كۆز قاراشنىڭ ساغلامراقى مۇشۇ، مۇشۇ كۈچلۈكرەك دەپتۇ. وأما الحكم الشرعي الذي ثبت بالقياس. وأما ئەمدى قىياس بىلەن سابىت بولغان شەرئىي ھۆكۈم. بۇنىڭ ئەسلا ئۇ پەرئىغا ئۆتۈش دۇرۇس ئەمەس. ئەسلا ئۆتەلمەيدۇ بۇ پەرئىغا. قىياس بىلەن سابىت بولغان ھۆكۈم. چۈنكى پەرئى دېگەن ئەگەر باراۋەر بولغان بولسا، بىر نەرسىگە سابىت بولدى، ئېنىڭدا ھۆكۈم قىياس بىلەن، يەنە بىر نېمە، بىر پەرئى دېگەنلىكنىڭ ئۆزى، پەرئى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېسە، يەنە مۇشۇ شاخچە مەسىلىلەرنىڭ ئۆزىنى، ئەسلى يىلتىزلىق مەسىلىلەرنىڭ ئۆزىگە قىياس ئارقىلىق قىياس قىلىشنىڭ ئۆزى، ئەگەر ئۇ يەنە قىياس بىلەن ھۆكمى سابىت بولغان نەرسىنىڭ ئۆزىگە باراۋەر بولغان ئىش بولسا، ئىللەتتە، بۇ نېمە بولىدۇ بۇ؟ بۇ ئۇ خىل مەسىلىلەر نەسنىڭ ئۆزىگە، ئىللەتنىڭ ئۆزىدىكى نەسنىڭ ۋەقەلىك ئۆزىگە باراۋەر بولۇپ قالغان بولىدۇ. ويكون الحكم المعدى بالقياس هو حكم النص. ۋە بولىدۇ، قىياس بىلەن تەئەددى قىلىنغان، قىياس بىلەن ئۆتكۈزۈلگەن ھۆكۈم نەسنىڭكى ھۆكۈمنىڭ ئۆزى بولۇپ قالغان بولىدۇ. گەرچە ئۇ قىياس بىلەن تەئەددى قىلىنغان ھۆكۈمنىڭ ئۆزى ئۇ ئىللەتچۇ، ئۇ نەسكە باراۋەر بولمىغان بولسىمۇ. ئۇ ۋاقىتتا ئۇ قىياس بىلەن تەئەددى قىلىنغان، يۈرگۈزۈلگەن ھۆكۈم ئۇ نەسنىڭ ھۆكمىگىچۇ، ئۇ نەسكە ھۆكۈمدە باراۋەر بولۇش دۇرۇس ئەمەس. بۇنىڭغا بىنائەن دۇرۇس بولماي شۇنىڭغا دېيىلگەي، ھارام بولدى-دە، ئالمىنىڭ سىركىسى قىياس قىلغانلىقىنىڭ جەھىتىدىن ئېنىڭ ھۆكمى ھاراققا قىياس قىلىش بىلەن ھۆكمى سابىت بولغان ماۋۇ خورمىنىڭ سىركىسىگە قىياسەن بۇ ئالمىنىڭ سىركىسىمۇ ھارام بولدى دېگىلى بولمايدۇ. بالىسىنى بالىسىغا قىياس قىلىپ تۇرۇپ، ئاتىنىڭ ھۆكمىنىچۇ، نېمىسىگە، نەۋرىسىگە بەرگىلى بولمايدۇ دېمەكچى. ئاتىنىڭ ھۆكمىنى بالىسىغا بەرسە بولىدۇ. ئەمما بالىنىڭ ھۆكمىنى، بالا بار تۇرغان، ئاتا بار تۇرغان تۇرۇقلۇق بالىنىڭ ھۆكمىنى، بالىسىغا، يەنى نەۋرىگە ئاتىنىڭ ھۆكمىنى قانداق قىلالمايدۇ، نەۋرىگە بەرگىلى بولمايدۇ دېگەندەك بىر گەپ بۇ. ھارام بولىدۇ، تۇپپاھنىڭ سىركىسى، ئالمىنىڭ سىركىسى قىياس قىلىپ، خورمىنىڭ سىركىسىگىكى سابىت بولغاندا، بۇ خورمىنىڭكى، بۇ سىركىسىنىڭ ھاراملىقى نەدىن كەلگەن دېسە، ئۇ خورمىنىڭ سىركىسىنىڭكى ھاراملىقى ھاراق قىياس قىلىش بىلەن سابىت بولغانتى. ھەم مۇشۇ خورمىنىڭ سىركىسىنىڭكى ھاراملىقىغا قىياس قىلىپ، تۇپپاھنىڭ نەبىزىنىڭ سىركىسىنىڭ بۇمۇ ھارام دېگىلى بولمايدۇ. چۈنكى نەبىزى تۇپپاھ، گەرچە بۇ نەبىزى تەمرىگە باراۋەر بولغان بولسىمۇ سىركىدە. چۈنكى نەبىزى تۇپپاھ. ئەگەر مۇشۇنىڭ باراۋەر بولغان بولسا، بۇ نەبىزى تۇپپاھ بولغان نەۋرىسى باراۋەر بولغان بولسا،